تربتا ضلع انتظامیہ کے چچیردستیہ عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم درگتا پاک نازیک بزا کے ناتوانی مقابلے برجم دارک بتائیں دلگوش کنے چکیچا سرفراز شاہ رپورٹم انتظامیہ کیچے چیردستیہ ہو مکمہ سوشل ویلفیئر کمکہ جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وآلہ وسلم درگتا پاک نازیک بزا ناتوانی مقابلہ برجم دارک بود پاک نازی کے مقابلہ ضلع کیچے کالجاں ہوار دمگے بازیں اسکولاں بارزورتو جنکو بچکی نو دربراں نبی پاک کے توصیف و ثنا کو تو پاک نازیک ونت پاک نازی کے مقابلہ اتشاد بوائز کالج شہمیر بوائز آئی سکول کوشکلا تے آکم بہار گرلز کالج مریم حمیر گرلز آئی سکول آفسر مرینا عبد الوائدہ پوزیشن گفت پوزیشن آو کینو دربراں دادو سرٹیفکیٹ دیگ بوت اکسکاش بلال باری اوریا سرفراز شاہ وش نیوز تربت